السلام علیکم دوستو، اڄ دا ولاگ ٻہوں ہی بہترین تھیوݨ والا ہے۔ ایں ولاگ کوں شروع کرݨ کنے پہلے سارے بھراویں کوں سلام تھی ڳیا۔ دوستو، ہݨ اساں کھوہ تے ڄلدے پئے ہیں، رڑھ کوں پاݨی پلائی ودوں، ہݨ ناشتہ تے چئی ڄلدوں، اتھاں پیٹر چلدا پئے، تہاکوں اتھوں دا ماحول ݙکھلیندے ہیں، تساں ساݙے نال رہسو۔ دوستو، ہݨ تہاکوں ݙسے سے، اساں کھوہ تے آ ڳیوں، اتھوں دا تہاکوں ماحول ݙکھلیندوں۔ اے ݙیکھو، اے ہݨ ایݙو ریلوے لائن ہے، پھاٹک ہے یعنی، ایݙو مسجد ہے تے نلکا وی لڳا کھڑے، اے وی ساݙی کݨک ہے۔ دوستو، اساں نلکا ات ڳالھوں لوائے سے تاکہ کوئی جو راہی مسکین غریب کوئی ٹپے تے اتھوں پاݨی پی سڳے، تسے ودے ہوندے نا، ات ڳالھوں لوا کھڑے سے ٻیلی اتھوں پاݨی پیتی ونڄے۔ دوستو، ہݨ اے ہݨ ساݙی کݨک ہے، اے ݙیکھو، اے سارا ماحول ہے، وی آئی پی ماحول ہے۔ دوستو، ݙیکھو، کݨک ہݨ ہولے ہولے پکدی ہوسی۔ اے ݙیکھو۔ وچ داݨے چاتی پئی ہے، اے کے ذرا داݨا ہے۔ دوستو، ایکوں کل تے سپرے مارے سے تے اڄ پاݨی لیندے پیوں، ہݨ اے پئے وے، اے کے ذرا داݨا ہے۔ داݨے چاتی پئی ہے، ہݨ ہولے ہولے پکدی ہوسی۔ دوستو، ہݨ اے نال ایݙو سرائیں کھڑے، او ݙیہدے پئے وے سرائیں، او کھڑے، میں اتے چڑھدا پیام، چڑھدا پیام ہی، ٻہوں پریشان تھیاں۔ اتے ہک تے مکوڑے ہن، ݙوجھا ولا میں کہاڑی لڳ پئی ہے پیر تے، ٻہوں پریشان تھیاں، چیتا میݙا رل ڳئے۔ دوستو، ولا میں جلدی جلدی لتھاں، میکوں مکوڑے وی پٹے نے تے کہاڑی لڳی ہے، خون ہا، ولا لتھاں، پٹی ٻدھے می، مٹی شٹی سٹے می تے کجھ خون وی کھڑ۔ دوستو، اپݨی رائے دا اظہار کریسو۔ ہݨ ڄلدے پئے ہیں پیٹر دو، ݙکھلیندے ہیں تہاکوں۔ تے اتھوں ٻیلی پاݨی کیویں لڳا ودے، کیا ہے، کیا روٹین ہے، ڄل تے تہاکوں ولا ݙکھلیندے ہیں۔ تساں ساݙے نال رہسو۔ اے ݙیکھو دوستو، ٻہوں ہی پیارا ماحول ہے۔ ایݙو ساݙی گاݙی کھڑی ہے، ہیندے اتے آیوں یا تے ٹردے آندے آندے تے دیر تھیندی ہے، ایں ویلے جلدی پڄ سڳوں۔ اے ݙیکھو، اے دوستو ݙیکھو، اے پیٹر چلدا پئے کوٹھی اچ، ایݙو ہݨ کسی اچ پاݨی آندا پئے، ہݨ ڄلدے پئے ہیں، تہاکوں ݙکھلیندے ہیں پاݨی ویندا کیݙے پئے، کݨک تے ویندا پئے، تے ݙیکھوں کتنا تیز ہے، کیویں ویندا پئے، اے تہاکوں سارا حال ݙیندوں۔ پاݨی نکال کیمرہ۔ اے دوستو، کسی بھری ویندی ہے، ہاں، ہولے ہولے ویندا پئے۔ اے پیٹر دی جانب گرفتار نہیں دوستو، اتنا پاݨی جیڑھا پل دے نا، کھاݙے دے پروں مرے نے۔ پیٹر وی ہے، پی 24 والا پیٹر ہے۔ دوستو، تہاکوں ݙکھلیندے ہیں ولا۔ اے ݙیکھو دوستو، ہوں کسی کنے اندا پئے تے اے وکڑی ہے، اے ہی وکڑی لڳا ویندے۔ ہی وکڑی لڳا ویندے، اے ہولے ہولے ویندا پئے تے ایݙو ولا کنی ٻئے دی کݨک ویندا پئے۔ آوے احمد ٻدھ ہاں۔ دوستو، ڈھیر پاݨی ویندا پئے، میں ٻدھیندا پیا ایکوں۔ پاݨی رڑھدا پئے ساݙا کی ٻئے پاسے۔ اے ہݨ ٻدھیندا پئے۔ دوستو، میں کوئی امیر کینی، میں ہک غریب جا بندے نال تعلق رکھداں۔ میں ماݨا امداݨی دیہات اچ رہنداں، ٻہوں ہی سوہݨے دیہات ہے، اوندے اچ رہنداں۔ اساں اتھاں کھیتی باڑی کرݨ آئے ودوں۔ دوستو، ماݨا امداݨی تے دیرہ غازی خان نال میرا تعلق ہے۔ دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے، میرا چینل مونوٹائز تھی ڳئے۔ میکوں ہک یاد نہیں آندا۔ جیویں کہ تہاکوں پتہ ہے دوستو، میرا چینل مونوٹائز تھی ڳئے۔ دوستو، میں ہر ہک بندے دو ڳیا، میکوں کہیں نہیں سپورٹ کیتا، نہ او گھروں نکتن۔ ٻیلی میں انہیں دے گھر تئیں ڳیا، میں کہ ٻاہروں آؤ، تہاݙے نال رابطہ کرݨے، لیکن او گھروں نہ نکلدے ہن۔ دوستو، تساں میکوں سپورٹ کریسو تے تساں ہی اپݨے بھرا ہو تے میکوں ٻہوں سپورٹ کریسو تے میں تہاݙے تئیں چنڳیاں چنڳیاں ویڈیو بھیجاں۔ دوستو، میں چھوٹا ٻال ہم، سکول پڑھدا ہم۔ دوستو، جیویں تہاکوں پتہ ہے، میں چھوٹا ٻال ہم، سکول ویندا ہم تعلیم گھنݨ، ولیا آندا ہم، چھٹی تھئی ہے، ولا میکوں ہک جان ملیے، نکا ٻال ہم، ڳالھا ٻال ہم، ڳالھا ٻال ہم، میکوں تے پتہ کائنا۔ اوں میکوں سݙیے، اوں آکھیے کیݙے ویندا پئیں؟ میں آکھیے میں اپݨے گھر ویندا پیاں۔ دوستو، او ہک گندی جاں ٹافی ہئی، میکوں ݙتے سانے چوپ چا۔ میں ایویں کھادم، میکوں پتہ تے نہیں لڳا ٻیلی، میں کچھا ݙینا پئے، میں وا تے پا تے کھا چھوڑیم۔ جیلے کھا گھدم، میکوں پچھے ایویں گندا محسوس تھئے، چکر آوݨ پئے ڳئے۔ او جیو گندی ٹافی میکوں ݙتس چا، چکر آندے پن، میں ولا ڈھے ڳیا۔ میکوں پتہ نہیں کیڑھے چا ڳئے، میکوں ہک یاد نہیں آندا پیا، ہک دیہات ہا، پتہ کیا ہا، ہوندے جھوپیاں چ چا ڳئے۔ گھر والے پریشان ہن، ٻہوں پریشان ہن، ٻیلی کیݙے ڳئے؟ میں حیران ہاں، میں کہ میرا بھرا کیݙے ڳئے، سارے گھر والے ٻہوں پریشان ہن۔ میں ایݙے ایݙے ڳولینے ہن، میکوں ڳولینے ودا ٻیلی کیݙے ڳئے۔ ہک ݙینہہ تے ڳولینے، ݙوجھے ݙینہہ ہک جوان ݙٹھس ٻیلی، اوکوں چوئیاں چوپڑی ݙتس، او کھادس، بے ہوش تھی ڳیا تے ایں پاسے چئی ویندے ہن۔ بھلا اے ویچݨ ویندا پیا جوان ایکوں۔ اے یکدم۔ اڳوں میرا ابا، میں، میرا چاچا مل ڳیوں۔ جوان کوں ٹھکوائے سے۔ دوستو، میری ڳالھ غور نال سݨسو۔ اے ݙیکھو، ٻہوں ہی پیارا ماحول ہے، تماکوں ہے، رو کݨک ہے، وی آئی پی ماحول ہے۔ ہݨ کتھاں ودے ہاسے؟ ہاں، میکوں ویچݨ چئی ویندے ہن، اے یکدم آ ڳئن۔ ولا اوں جوان کوں ٻدھوائنے، تھانے گھن ڳئن، ٻدھوائنے۔ ولا میکوں تسلی نال آرام نال گھر چا ڳئن۔ پچھے بعد ویلے 2 ݙینہہ بعد میں اپݨی پڑھائی شروع کیتی می۔ ولا ایویں مہینہ کھن تھئے، میکوں کشا نہ پئی تھیندی پڑھائی چوں، میں کہ میں نمی پڑھ سڳدا۔ ولا تہاکوں جیویں کہ تہاکوں پتہ ہوسی پیا، میں 10، 11 ٻکریاں جھلی پیا۔ 10، 11 ٻکریاں جھلی پیا، تہاکوں ایں وی پتہ ہوسی پیا کتنا ویایاں پئن تے کتنا ڳبھݨ ہن۔ نہ وی پتہ ہوسی، ولا تہاکوں ݙسینا۔ دوستو، ایݙو سرائیں آ ڳئے، کھڑو تہاکوں ݙسینا۔ دوستو، ݙو ویایاں پئن تے ݙو تیار ہن، ٻیاں ہالی لڳیاں کھڑیاں ڳبھݨیاں ہن۔ میں اے ٻکریاں گھدی پیا، میں کہ ہݨ میں ایہو کم کرینا۔ سکول دی بس چا کیتے سکول دی بس چا کیتے سے۔ دوستو، ݙو ٻکریاں ویایاں پئن، ہنے چ ݙو لیلیاں تے ہک لیلا ہے، ہک لیلی ہے ݙوہیں دیاں، یعنی ݙو لیلے، ݙو لیلیاں۔ اے تہاکوں ݙس ݙتے سے۔ ولا میں ہݨ ایہو کاروبار کیتی وداں، کݨک وی رادھی پیاں، تماکوں وی رادھی پیاں تے 10، 11 ٻکریاں وی جھلی پیاں۔ میکوں یاد نہیں پیا آندا۔ ہاں، ݙو لیلے تے ݙو لیلیاں، تہاکوں ٻکریاں دا حال پئے ݙینے ہاسے۔ حال ویلا تہاݙے نال ونڈینے پیوں، تساں ساݙے نال رہسو۔ دوستو، ولا میں ٻکریاں گھن آیاں، ݙو بندری وی گھن آیاں، ٻیلی اوندے کھڑ تے گھا کھاویں کھڑیاں سکون دے نال۔ دوستو، تساں اڄ دا ولاگ ݙیکھ گھدا ہوسی، میکوں امید ہے تہاکوں اے ولاگ ٻہوں چنڳا لڳا ہوسی۔ مزید اینجھے ولاگ ݙیکھݨ کیتے ساݙے نال رہسو، ساکوں میݙے چینل کوں سپورٹ کریسو، لائک سبسکرائب کریسو، تاکہ میں تہاݙو مزید اینجھیاں چنڳیاں چنڳیاں ویڈیو گھن تے آواں۔ ارے یار۔